ilkaha sheegay sidii habeenkii siibtaxta haddee dhabiyin waa kugu rabaa aaba lankay anugu ku tuminaya quruxdiio qof ay dhoosabay sika wallahi bilahi kaftan baa ku jirtaa wallahi waaniga ku dhaalte haddii laydhila maanta iyaad bilyan kula kulmay adaan kugula kulmi lahaa laa ilaaha ila allahu maxamedu rasuulullah sal inaan iwaasid maa lagu abuur abaayo wxminis maxaa sameeyaaye aba aad intay ku nooshahay horta waab ku arkay meelaan kugu arkay ma ogiye sagaashanku saa tiktokta ulaa utuma heelada waa daali habeena arkino quruxleeda ma adiga saan dhan jab kuugu haddana waa fiiri waxaas dhahay new tiktok qof islaameed waa naga dhaafnio tan jab ku ahaana laga yaabaa laa ilaaha ila allah maxamedu qalbikaabay laifkaaga kuma khasaari quruxleeda maaba ani sika usuuro suurooda tan ka dhimanayo laga yaab caawmarkaa sika waxaan ku dhihi lahaa intaas tiktok ka daawan jiri maa waxaas hadda igula haldooso mise waxay iga sheekeynaysaa jee ka dhacday tiktok xilma iga daawatay sika beentaa sheegsa nin caanaa tay caana dadba ma egtisaa sibe maxaad bay tahay taleegu sheegisaa labadan anaa ku taageere inta habeen aa ku arkaayaba ilaah mid dhexdaas leh sika habaar iyo duco waxaad saa leedaa ma fahmay kor waxaa ka eegeysa ma ku fahmaayo lakin waa ku taageera intaan ku arkaayay ilaah mid iyo u ag iyo u ag adhahay war waa ku xaq wareysta xitaa waxaa lagu yiri dariska waay qofta waa idirusaa waa idirusaa jagan kugu ahay iyo meeshaa deganahay ha a lot of single in the building kuwaan kale ugoyno ah hadda aba aniga gab igalaxa igu tahay sika haddii anigu anigu kuu sheega runta wallahi haddii dha youtuber soomaaliyeed yaa la kulmaysa the first one your life waxaan dhila sika ereygaasa la iigu qoro gab i galaxa ku ahay gabadhaan saacaddaas laga bilaabo ereygaas waa dhaqan galay gab i galax a kugu ah nanooga deg nanoo deg yaa burnoosa haiga burini qalbikaaba isu adi qofta ha burnin laa ilaaha ila allah gabadhaas walaalada gabadha baxda walaala ayaad nuugta abaay qalbikaabay walaalnimada le u sheegay bay salma cawade yaanala joog salma cawad bay nala joogtaa salma cawade waaku salaami sikeeyo walaalo walaalo macaan waa kaa qaaday soo dhowo ma lagu arki miya walaalo weriyadeeni weeyaan iga dacaan baa tu habaar baa qabtaa iminka tiktok lay geynaya meel soo baxilaaba kugu dhaartahay wallaahi meel musiiqi ku jira weligaa ha ka noqon lagu jikaaga dakaa tusin nuguma yara weji la arkee boqol jeer baa weriyaa tahe agabaybay igu qaada caawa oo waa saxafiid miya ha waayo haddii lagu arko walaal kushiya waa ha iga dadaa sika hay nin caana ma tahay halkaas soobadaynayasookac baan kuu bes khalaas waa soodawanaynaguu bilaawo jirmay waa kaa xusoonayaaye xabiibaa ku jecelsikigaala baxday inda adayg waa ku taageeraa ma seexda la-aanta sheekada bilowday waa arkaysay ma arkaysa anigaa tuuride
وحكوا ما ويسوء ويسامي كنتو سعيد سلمع وذي ورالو سيكي سورا ايه بسورارا يا يمتحان عني الدنيا الهي فيري والله هادي لي دو هادا باريس على قاعدة سار طبق قبر قرحان اينا هادو جبتي قلها حكو هاي قبر قرحان اينا هادو جبتي قلها حكو سيكي وقت وانا الموقتي قدون كي المكا قرح بدنا نصارين لا إله إلا الله محمد رسول الله وش فيك سايحة والله محرم وحبك مصوهين يا خلبي انضملي انضملي ايه مصوهل كالي حمد في شيء دك تعالي سورد ويبال واكن أدونك أدك أقرى بدري مجرد وإدا ويسي لا وإدا تنك أبلا وتباطعي مايا كدعوا على الأرض وياي سيك وعلى الأرض يا وياي ها لا هذا الضحكة على الأرض وابشري على الأرض رضوان تي ولا رضوان ناسوكو أي دكتور إيش مسويني يا محبي بكم تشيني رضوان شو قصة ما حياتي رضوان ناسوكو أيوة واسك سلامة ولا شيء وياي ما كالي بيبي وياي هو زوقة ولا وش حيدي إلهو إيمانك يقطعبي وكاتري وحوا جريعة سماها لكن حبيب وكتعب هاي وكان توا كاتري إلهو نرد به وسيدنا الله والله قد أنا يتبع أنا دقاتي كاو وكاتري يا الله سيكا سيكا من أكثر إثنين صار لنا صخو شكو هاي هاي والله لا ولا لو ولا البيت زنايت محادي قوي عارف شنو حكاي قول يا بنت ابا عارف شنو اوكي ميرا كنت انا جاني داك كنت جاني ديك كابا ميل قال كو هجين انا كابا اسك دا فدو جك دغي عارف سينجل خلاص مو فاهم متا ساسا ها لوك نو كل جرا لوك نو بنانك ايتالا وزان نو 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 سو هداريتيت اسك فاهم سينجل لايف لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كابل عيبو درينا قاتا تقين ما يكابو سيوا هذا حبيبي هذا سيكل باطل مال رضوان رضوان قابل اسميت كجير كايا ومن هاي انك لخوبان جيجاين اسكسوبان مركب كفيري عنا لأنا جكا ديو مالها كوتر ترلو فورح بغنطان Are you serious? Amaya, are you serious? Serious, what are you? Kuwa kala si kada sa kuwa. Aya, kuwa kala jero ay mujedi. Kujeda. Awala ka. Oh, let's go. Galay sa apa? Tigla. Kuwa danda. Ana halri alay. Si kaya wala ano kuwa kuta alay. واحد أتيس واحد ميجعلني فيري أنا هري الله هري الله والله هذا ريال كثير رمسان قبل الصومالية أو حتي لا ريال هري الله رمي ما يقول رمي ناس قردا يحنا لا عاوق كسم قول رمي نا هذا كان مركاتي فيري ريال مركاتي هذا تقول ما ريت ريو مركاتي له مركاتي وأنا كصباح حبيبي هيا ريال مركاتي هذا وسلمى قلبي كابا يا رضوانا وريدي كاجل يا رفينا ذي شارو قادوا واتن هيا لمنينا فيري وابحيا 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 حبينا معنا ريضا قلي لمنينا ودعل صوفة قبتي قلح اوتين
وأيد قرصي لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. أنت رضوان لمين اسكفر حسيتي جالس اسكفري سي يوتيوب كا كابا فيرنا رضوان مجوك لا إله إلا الله غيرا ستار ميسينا لا إله إلا الله يا وقتو بحيني سيكيو أفرنا بود بود كبدين تأكلوا شيء لبضنا هبلون ورعني وحق وح أدوك معاك العراق فلسطين جني مراكن لبضنا تأي إيران رضوان أكل بكابة لا إله إلا أنا بقول الشيخ فان كنا قنية كلها ناي شيخ ما الله ما يا رضوان عشت معه وعليه نص الدحانية ما زلت رأي سيكية ليه يا صدر موتة شايف ما يلوي دكوا الدحين ما يوني ذي كذا عيا إلهي درتي هاي صوب حسن مايا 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 لا إلى قروح ذي أوقفه يقروح ذي أوقفه وجيسا يفديان تعرفه مير المحبوب مير سنم الشكرية مير سيكي سيكي لا إلا الله يا سلام فيك تبي لا بد فرانت هذا كينا دلك دلك عر لا يصنع عر وروح كلا أفهنا ملا لي عسل دنامي وارني قيس لوسي خاني معنا عاو حرتين هذ الله نقول هذوي مكرمسة حتى حركني يبغى هالشيء بس هذا كوري يبغى يصير واحد رين بي هاريتي مايا وهالشيء نسي ولا مرحب نناوي بدواني yeah. imagine just يدي وحن imagine قرية يدو لنا عكافر دي حاجة من بديو قد ديو يتش استغفر الله استغفر الله ريضا انت اسمو كجرتو واك سارني مو كجرت انت اس ريضا حبيت السابة حاوك برياتي ولا لا حبيت القلب كابوي سي كيس كود ديلي وحن كوري dagaal ku dhex maray oo TikTok si lay foogu jira ku soo dhawaada barnaamijka walaa waxa uu sameeyay dadka kale asan ma arkay tarad dewe selmaa ninka laakiin si ka wani landeera toban daagood baa loogu talagalay sagaxay maya akhri wax loogu ma talagalay war aan Soomaalida hadda u sheegay Soomaaliye maana ku tooga baqo faasanay Soomaali sunta Soomaali isku keen balbalaar ku jirto فنانين كود كتير وحوصن ناقود عن كود ورقبت برمجة تامر بيد لبدين ميالك انتين بس رجوان يقلب كاب انت لا ما حد يقولش ثاني مكان لبدينو إيه مكانته من ناقه وطولاني كويش يا لا بدأ يا هاي الرجل كلام مستني أنا كسي كي ويدي كبري وطبني وايد على المضي على المشط جل ريو ريو عشان كل قفك مركو ريا دو خطك على ليه ما عندها رومتينا مركه رومتينا لا با كوبلد اه ريد اللي بدي نوا هدا ايرو ميسين وا بس وا جغا نقدي او مركه سوك عند نسيكيو لا با تيار سمي معنا ما لبدي نهدا اوغلافين تيك متبا الى دايره من مجلات تيك رومت مخوشه بين هذا المعان اه ليف كات استاسد بنات بفلوك تعال تربد ما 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 لماذا هذا هدي أو قرادان أو قب يقلح عاكو نقضو انت كرام المنزل دوائي هاي هدي مكو قلي هاي سيكا رضوانا كور مرا انت العدين ما ضيدا لبنا قطع ستاعي رضوانا كور مرا رضوان هاي كابو كصفح ايوه رضوان كابو كور مرا قلبي كابو هذا قلبي ذا كابو هذا قلبي كابو اللي بحنين دوائي رضوان كليك ما يو حاتري aan cid kale nagu ma dhex jirto labadeena ku dhigeysanayna ka wada qalbiga ilaahay ku dhaaf riyad hadda ii haasi tii noqoti tarunta la haasi leey noqday riyad riyad la buuxa abba abba adiga ridwan wara adiga riyad riyad la hadda ii oglaawis adiga ma run wax oglaanay bismillaah oodi xarad ninka hadda riyad u dhiyada ugu dhisweeden yaa maxaa kala u dhiseysaan salaam wa quwata سلمى عودي ولا أنا معانا بيبيا مالين أنا مالا لو صو صاري من أنا بيبيا ميسيك و نبيبيا مالا لوبا أنا هذا لو صو صار كلا تعرف أنا لو صو صار ما تين نبيبيا لوبا أبو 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 ودي كيسونو
نبيبي هو حلي هذا إيمك هذا كورن لها نيا سيك يسكن عو نبيبي نمو لكن هذا كوم السلاح يا نبيبي نمو ما حد قرح هذا أما يا ما هن نبيبي ما هن سلاحيو على ده فكرة عمل جدوى نقول له كرتيب أنا نقول هاي ونسكن مسلحية قوسس مسلمة سوق دينيسان سكلا إيمك تقال دي بابتي عروة لو بهي فربنا ها ولا بنرسم آمين آمين خذ كام هاي سيك يدعي أدوك سيك يدعي هذا كان أكو خطلاني رضاي دعاء الله يقرب خيبي عمر داري عظمات لول لول إداب أولاد بعيد سيك يمكادري ما قرأت حاليا سيك يمكادري كابلو إذن أسكعلي في أخرنا يصورنا سيك سيك رضوحي بوين ومعني رضوحان هو قوان سني لبضا يدو بينا أنا كتشرين ها يا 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 بعنا معاتي لبضا لإناس وآول كارنو أكو جوا ابن مادان ساسي كتير أنا أنت سمع مقلي لا بقول دوني ساحي وقلبي إيش كتير عبارنا فيري هستا خوشي فيري قدرت على ولا تين أقل لينجلين قلبي كاو لينجلين لينجا خوفك لو أنا أترك لك خبي دي لينجلين لينجا شكلا شكلا الله أنا قمن نولي بس نجسيك التاجر أو سكر ماشي مقلب حنو بأو سكر هاد ما يا ولا أنا بأوريدي ومدمي مركاكو أركي دلك ما تقانا نيو هارتي سيك هاس بوا حساس عارني يا تكبانك واي بكوس وكلمة دوقو في عن نقو قاحي كري تعالك أربارك تركي غلب وحلوسه كردي جعل هذا الشيء ملك أحمرت جعل كاي برسنت تكيسة سوق الله دين دين انتمري بقول كيو بقول قاف ألارم ييري ملك أسال قارب ما يهون كان قلب حب حب تيكيو أدوك ويرت هاي قف قروح ده يلا عندرني ماذا يو ناقة يتعال كل يسوق دري وأديك كلية إلى يوم قوة أحضي والله أنت عيد من اللي بدينه واحد لو كن دره وحقا لا نقول شيء ولا ما استلمتي سيكي تربيت يا خشيفات بس يا حبيبي قولي قولي ما يصير معك نبرة فاجعة ولا محسوبة يعني عكس سوعلي رضواني سمع ودي رضوان حمودي محارب تبعنا صباح وتميلي ذي تارد أكوس يا قلبي عكس ورولاني سمع ود سينجل مياه سمع ود سينجل مياه سينجل بدبل وهر جسي بدبل iyey da laftir ka mar waraan sheegay sheekh maqay tii waan fahmay sheekada waxa uu sheekay tii marka sheekay maaray dadku caay salma awooday waxa wax farxad uu saad ma jago weey walaal taa quru xoo horta hadaan sheekh ugu noqday nin kaamid ba ma jirto waxa ku dhacay riyadi dhameystirante salma awood ii u dar ha wana ka tag meesha ya heli karo Hello, you're not.
سدحنا لا مركا غور ولوغا بربا كو اسنا بنا وي كو سمو اوكي مركا دغو سو قبتي وحي تري انا و كو تاغيرا انا و تاغيرا با كسو بلابيس مقل مترا هادو يا لغا خيغا سيكي مرك خارنا كقبطي لا علاب ميا يا روح من الدين كقارة بالرياض بالصدى يا حريرتها سلمي قصة سوف أمرها ما هي ما هي ما هي ما هي هل مر واحد يوقات مر كردوان قلبي كاوة سلمى ومدوه لا قدرت أقول ما هو نادر أقول وارمرك وري واحد فري أنا شيخ ما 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 سلمى ما قاتي رضوي نقطور وأنا ردوان تورن هذه أنا كابا وكل شيء كنا ردوان قال حسان ولا اللي بدي إن ردوان يقلب كابا هذا أنت إيدي قشان أو هس إيدي أكو تور وامس كل كان يسيني صور كأجسين وعلام ملايا مثلا أنا أنا أقدر أقول لا بس في أجمل كابا قلب يا جماعة هذا سلمي غير حسان حي وسكت يا هرجي سمحي وكمان يا هرجي ناك تكابل قرو حي دي قصة قبكا ينافك ويلاقيم جذرين كاللقود أنا كسوا مالي تيك توك قدام قلبي قرحك ودابل هو واي واي هورت ردوان واكا يرتا دي شخصيات أصو فيشيش تدي محاتي دي ناسا ناسا كو كويسي قطنا سيكا قطنا سيكا سلمي دعلا ماشا كنت محيطة ولا للمعاني تاوحي ورد تيناوي لنكرباك دي تيني تويني سيكا قطنا قرياكا صحر داني يويت حافظ شاني صدرات وانك كلية تسيكا عني قطران على خط تاجي بقى. كم المقصود من واحد هاي عوردا؟ شوف كنت مزيكي. هذا ملي مغلط. والله قبة صغرى يا نجمة نجح ويا نجح ويا محاك وطالنا يا شرق نجح ويا اوكي ويكوكوح معينا ساوكي انا بايو قلبي قوائي جبل قلبي قوائي جبل كي انت اروسمي كي اغم وغدا ويش اللي اروسمي اهوكو يلا يلا انا هدو حاربة فيري ان قوري النبات ساسي ساحكوتا تكران نسبحنا عوص وقلبانها والردوان ما دام إيد يرتع ما دام إيد يرتع أنت باص كذا بلحد يا لوقا بسني فوق ها الله وين فرحنا دقنا يا سو سو فرحتها تبقى خوسي بتي بعالا بعكاوي والله يا علي سلم الله بدنا قبل دوك وين تاع الحكا جنب حرقان صار هنا وين تاع يسوع بعد تي تي كأني قوى وين هاي لكن لبدنا هبل كمو وين عترو إبليس كلية أنا كان كوي هيا فوق خوسينا ما كرهتني ها انا أقول لك ترى ساعون ترى ما نوكر الناس هذي. أستري ود ما أنا مقضى مع هذا الصورة. وكوالا يا وكوالا يا يكوسع. سيكيو.
لقد اردت ان اكون هناك من يكون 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 هناك أنا أقول لك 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 أنا لا بها بينا كاجري ما أركي سيسي كنا مع تيك توك قايم كطفلي سينا يا تيك توك أنا واسكحر النيو هو تكلم سيكو أنا عان نقض مرة وعان بان قف عان باتي يجد أقرفه هو هاي ويا إيد ويا نقار كل بدينا على ربع سيكو ناكت المردو من كاجا سو قبنا يا وناكت عيارة ما كي قبل لدو عيارين هير كسأود وده كسياش السوق اللي وريك تشيلين إنك بس مناس بي أو بنادر مركي دلز سبق كودكنا يا تمام وش تاني قمها وش تاني شنو اوكي عياري هرجيسو او سمالا وميا عياري هرجيسو ودي ميك بريس كسيني سو وين انا ودي دي ودي دي انا حصل واي كان نيجات واه انا حبيب سلفديت باتر اكشن بد ماشي مود في هذا الكيك سيكو حكون عير اكسك يوسف بس بتمودي انا انا لو اني كل سامي اقول ربا ما تقاسي كرامي وعادريز ما بدك تحكي كرو ابو ما كان دمس تي في سي دويا يا دقن عند الزيك يا نيك ما كان ما انا استغاثي كر اتر والله دغيتو ايو كان حكم الوايد لا تخله ني وقت من حموس كان دمار يا سلمى عود ايو كان انا سو قبر يا سي كي هكر باشين مديرسدي هاي هي سو قبر ورا ادي قروح ليدا ادي اوجد I'm not going to be able to do this. بس أنا أردو نيجا وريجا يدا وقو خلا ها نعم حال إحنا خصنا هرجي سكت دك هذا تيجي دار قصو أنا هرجي سكت دك بس أردوانة نحلا أركي هذا إيوه يفعل بك حنوم ما هنو ناك تعطى أوتي نحلا كبر سنتا كور حنوم ما هنو دخل بك أني أنا نحلا كبر سنتا لا يكبر سنتا نور نكوا كولا عي نكر عالوي عي يا قالها فرتعي كلا سيكو كفت بدي يا سلمى كو قال سلمى تواتق على سيكو حراق وصا حراق يا والله سيكو كفت يا وحس قلنا رياكشن كينا جورا لها سيكو ايغا تفل فلق يوحا ايغو بلاد هيك ما ايغا سبيت رفتاري هاي بس واي هاي هاي واي ايو قالو واف مركا واكو قالي مرتد حال مركا ايسو قشو واكو سوق يا قلبي ان رضواني انا وشي كذا وكبناني كابا كبدن هجيسة وكحرا كل مثل هذا كبدن هذا الكير دم بينك قالت تبى واحد منك أنا يفضو كقولا ما بيجي لما يسان تبى هذا الكير نانا نقص لما يسان يلا نو
ayay idinku waa laga dhameystay tikaalmku mana dhameyn karo tir buleeg yahay waxaytiimarkasoo dhamaystatay kuenaysa quruxo laguma dhamayn kara adiga libaaxa xataa ku dhigdhiganaya laa ilaaha ila allaahu maxamed ras ka waran hay marka maxay hadda anaga maskax yariha nugu ridin madaxa yarinta sunna leegya waxba kuma jiraan madaxyadaanaga ninkama ihiyo marka ood maamul lahay fiku yaryahay maamul lahaa habeenka markaas ii soocays hal gacan len ku dhiibaa bisaan kaas masiktobabar culus buu qabaa wallaahi billaahi wallaahi fiiri aha no stress roban ku daara rob tvtktktktk ummaddeenna ma daa kaabay walaalo ana ma idire ee waa ku dartayno ma xamil karintaynka badan adigana gacanta bilixdano gacanta bilixi kaaba mas-uuliba markaa see gacanta bilixi kaaba ku isticmaalaysaa salma axmed waana kaadinijaasid fufufiyaana markaan kuuri nabiyaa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 a
horta gabdhaha waa ka af soomaali badan tahay adiga waa in laba habeen aan kaa jaraa dhag haye waaba nin dulmi maadaama af soomaaliga uu kaa buuxo idwaan iyo qalbi kaabana ay kaa yaryar yihiin maxaa markaa sameeyaa dee laba habeen unbaa lagaa jaraya labada habeen maxaad igu samaynaysaa marka waad iga jaranaysaa maana ku dhalay anugu de iyagaan ugu darayaa marka marka ana keligii baa guriga deganaanaya qasriga de maadaama waxaan jimaka weyntahay shirka su-aal igula degay adaa tu igu dhawo u eg jini dekays maqal ma jiraa niyahow wuu jiraa waa kaa tanaasulay ma jirtaa maanaa ilada labaan kaa jaraya iyo jimbaa u eegta bartaa niyo iga maqnow qofta yaa commenta khaldan bay akrisiyaa dhaha jimiyaa u egtahay maya jinka tan tan weytaa naga dhaxaysa iyadaa jin iga dhowe insaaniyad caadi ah laakiin sidee aaraysaa anigasoomaaligaygan naayaan kama afgooyini de hadaan kasomaali badan haaamaxwad waa ka baxay waxaawaaso barailiniyo meer bugi qan wulisita isku meel soo fadhiisan karaa ya naawriyo soo baratay naagmaa waxbarat salmacawad meesha waad ka saaraysaa ama hargeysaad tii ugu goosanaysa hadda wadadku wuu caad yahay salmacawad hal lugee la baxdaybo lugta kale ugu daraba waxaa weydiinaa si salmacawaday annaga anagoo yurub joogan cinto ku keenno may aniga ha ikeenin aniga yurub waa laygu xiday hargeysaan laygu xiday laygu kaaray waaye qalbiga maa lagaa qaba haddii aad aan soo baxo afrika kugu imaadaa qalbiga iga qabaysa hargeysa iyo hargeysaad iga soo degaysaa